الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچی 26 محرم 1442، 15 ستمبر 2020۔ مرچیگیں حدیث صحیح مسلم ءِ اے حدیث ایں اور اے دگہ حدیثانی تہا ہم موجود ایں۔ آ نماز بابت ایں۔ نماز، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان کت اے حدیث تہا، ان بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاة او ترک الصلاة، کہ کفر و شرک اور مسلمانی ءِ درمیان ءَ فرق آ نماز ءِ۔ نماز وقتی کہ تو یلہ دات، کہ است تو بزاں شرک و کفر تہا کپتے۔ اے دیوال شرک ءِ اور کفر ءِ اور مسلمان ءِ درمیان کہ استیں آ نماز ایں۔ تو نماز بلاہیں قدر و قیمتے۔ نماز حقیقت ءَ پوریں عبادتانی مجگیں۔ اور نماز تہا پدا مجگ پوریں عبادت آ دعا ایں۔ آ ہمشیں کہ یک مومنے، یک مسلمانے، یک ایماندارے وترا اللہ ءِ دیما عاجز کن، وترا اللہ ءِ محتاج کن، وترا اللہ ءِ دیما بزگ کن، اور ہمے سمجھیت اور ہمے زانت اور ہمے آئی ءِ ایمان انت کہ اللہ جل جلالہ درست اللہ ءِ دستایاں اور ما درست اللہ ءِ فقیر و محتاج ایں۔ وتی بزگی ءَ، وتی خشوع ءَ، وتی دل ءِ تہ ءِ ترس ءَ آ اے ڈولا بیان کن نماز وانی۔ اور اے یک سادے مضبوطیں کہ بندہ و اللہ ءِ درمیان ءَ بزاں رابطہ ءِ۔ مومن ءُ مسلمان ءِ معراج ہمشیں۔ تو منی برات واجہ و عزیزاں، نماز ءِ اہمیت سک مزنیں۔ کلمہ ءَ چہ بعد لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے شہادت، اے گواہی، اشی دیگا چہ بعد، اشی زانگا چہ بعد، اشی سرا یقین کنگا چہ رند، مستریں دین اسلام ءِ محمد صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں حکم عبادتانی تہا نماز ایں۔ تو اے حدیث تہا واجہ رسول فرمائنی کہ شرک اور کفر درمیان فرق نماز ئیگیں۔ مئے گوں کافرانی درمیان فرق آ نماز ئیگیں۔ چدا معنی اشیں کہ ہر کس نماز ءَ نہ منیت، یا نماز ءَ گوشی نماز فرض نہ ایں، یا کہ گوشی نماز دو ٹیم ءَ وانگی ایں اور پنچ ٹیم ءَ فرض نہ ایں، پنچ ٹیم ءَ نیست ایں، یا کہ گوشی نماز کہ ہستیں، اشی معنی ذکر ایں۔ اور نماز کہ اے ڈولا کہ ما مسلمان کنگا ایں، اے ڈول نہ ایں۔ ادا نماز مقصد اللہ یاد ایں، اللہ ہر ڈولا یاد کنے بکن۔ ہر کس کہ اے چیزانی سرا یقین بکن اور ہمے ڈولا آئی ایمان ایں، ہمے ڈولا آئی عقیدہ ایں، ہمے ڈولا آئی ذہن ایں، آ کافر ایں، آ مومن نہ ایں۔ پرچی کہ مئے بازیں، مئے قوم ءِ تہا ہنچیں مردم ہست کہ آہانی گپاں ما گندگا ایں، چارگا ایں، اور عوام بیچارہ کہ آ رد دیگ بیتگاں، ذگریاں، کہ آہاں کہ ہستیں باز یعنی نرم و چرپ کناں گپاں پیش داراں۔ تو جوان طبقہ یا کہ ہما کہ ناوانندہ طبقہ ایں، آن ہمے سمجھی کہ ہمے ڈولا کہ مئے مردم گوشگایاں اسلام دین ہمشیں۔ منی واجہ برات ہم اے نصیحتے، اے وصیتے ہما واجہانی واسطہ، ہما مردمانی واسطہ، چاہے ذگریاں چاہے مسلمان، کہ نماز آئی فرضی سرا ایمان آرگ اے مسلمانی۔ اور اگر ترا ایمان نیست، ایمان نے چطور؟ تو ظاہرا تو نگوشے کہ نماز نیستیں۔ تو اگر ظاہرا بلی نگوشے، اگر ظاہرا بگوشی کافریں، اگر ظاہرا نگوشی بلے آ ہمیں سمجھی کہ نماز ای فرض نہیں، بلی تو نماز وانی، بلی تو تہجد وانی، بلے داں وقتے کہ ای فرضی سرا ایمان نیاری، آ مومن نہیں۔ اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم فرم، بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله۔ اسلام بنیاد پنچ چیز سرائیں۔ پنچ چیز ای بنیاد، اولی کلمہ لا الہ الا اللہ توحید ہیں، اور دومی کہ ہستیں صلاة، نماز۔ چہ نماز معنی ادا دعا نہیں کہ گوشی نماز معنی ادا صرف اور صرف اللہ ذکر و یاد نہیں کہ تو شما ہر ڈولا اللہ ذکرہ کنے بس تو بزاں اللہ بندہ بیتے۔ نہ، اللہ ذکرہ بکاں، اللہ یاد بکاں، ہما ڈولا کہ اللہ گوشتا، ہما ڈولا کہ ای رسول گوشتا کہ اسلام بنیاد پنچ چیز سرائیں، آن توکا دومی چیز چیئے؟ نماز ہے۔ واجہ معاذ رضی اللہ تعالی عنہ، واجہ ابو موسی اشعری یمن نیمگا واجہ راہ داتا کہ اودا یہودی تا۔ واجہ گو کہ شما اودا روے یہودیاں۔ آہاں اولی چیز ہمشی کلمہ بگوشے گو۔ اگر اس طرح ایمان آورت، اشی قبول کت، گڑا آہاں بگوشے کہ اللہ فرض کتگ شمئے سرا پنچ نماز۔ پنچ نماز فرض کتا اللہ۔ یہ اللہ ہے، وہ اللہ ہے، شریعت ہیں، دین ہے۔ یہ مسکرائے نہیں، یہ مذاق نہیں۔ اور چو مبی کہ ما وتر ہمیں تسلا بدیں، وتر ہمیں چیز بگوشیں، اگرچہ تو مرچی دومی مسلمانا یا دومی مسترینا یا دومی ملایا یا دومی وتی ہما مستریں چاگرد مردماں وتی آہاں تو تسلا دیے، بلے اے عذر اللہ دیما کار نہ کن کہ تو گوشے نماز معنی ہمشیں کہ ہر وقت اللہ ذکرہ بکن اور ما گیشتر دراشتریں سجدہ کنیں چہ شمئے فرض نمازاں۔ مئے یک سجدہ شمئے درستیں نمازیں۔ اے قبول نبی اللہ کرا۔ اے یک حقیقتے۔ منی واجہ براتا، اگر شما لوٹے کہ کامیاب ببیت، شما لوٹے حقیقتا اللہ کرا، رب العالمین کرا، قیامت روچا جنتا برے، گڑا آئی راہ ہمشیں کہ رسول ہمارا گوشتا صلی اللہ علیہ وسلم۔ رسول نگوشتا کہ ہر کس ہر ڈولا اللہ ذکرہ بکن۔ نہ، چیزی بنیادی چیزاں۔ اللہ ذکر، نماز مستریں ذکرے، اور نماز چہ بعد زکات ہوں اللہ ذکرے، حج ہوں اللہ ذکرے۔ اے درو لہتے فرضیں ذکراں، لہتے مستحبیں ذکراں۔ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے ذکر مستحب ہیں، ہر وقت بکن اللہ کرا۔ بلے لہتے ذکر فرض ہیں۔ تو ادا ای حدیث تہا اللہ نبی صراحتاً صاف گوشگائیں کہ مئے مسلمانانی کافر درمیان فرق ہمشیں کہ نماز تو اقرار کو، نماز تو من نے پنچ وقتہ فرض کتا، تو مومن مسلمان یہ۔ اور حدیث جبریل مشہور ہیں کہ جبریل امین اتک، واجہ سکاریں تے دین، جست کو اسلام چیا گوشاں؟ اللہ نبی فرمائیں، اسلام ہمشیں کہ اولی شہادت، دومی نماز۔ قرآن توکا سورہ مدثر تہا اللہ تعالی فرمانی کہ جہنمی وقت جہنم رواں، پدا آہاں جست بیت، ما سلککم فی سقر، شما جہنم چیا شتگے؟ قالوا لم نک من المصلین، ما مصلین نبتگیں، نماز نونتا۔ نماز فرضیت اقرار کنگ و منگ، ایسرا ایمان آرگ، ایسرا یقین کنگ، ای ایمان ہے۔ اگر تو نماز اقرار نہ کو، نہ من نے، دلا چہ یقین نہ کو ایسرا پنچ وقت نماز فرض ہیں، تو مومن نہ ہے۔ تو ہر وقت ہر ڈولا عبادت بکن۔ ای صریح حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ اور اس طرح علماء یعنی اجماع و اتفاق ہیں۔ مرچی یکی میتے کہ نماز معنی ہمشی دعا بکن اللہ کرا، نماز معنی ہمشی کہ ہر ڈول ذکر کنے بکن، نماز معنی ہمشی کہ نماز کنے شر و ذکر کنے شر۔ نہ، اے اختیار نیستیں کہ نماز کنے شر، ذکر کنے شر، نماز کنے شر و آئی جاگہ قرآن وانے شر، نماز کنے شر و آئی جاگہ صدقہ دیے شر، نماز کنے شر و آئی جاگہ دگہ نیکی کار کنے شر، نہ، اے اختیار نہیں۔ ایشی معنی ہمشی کہ تو بزاں فرضیت سرا یہ ایمان نیارگائے۔ اے گپ مطلب ہمشی، اگرچہ بعضی مردم نہ سمجھی۔ تو وتی عاقبت فکرا بکنے، وتی اخروی زندگی، جنت ء فکرا بکنے۔ چو مبیت، چو مبیت کہ انسان ہمے ٹیم وفات بیت اور اولی جست قیامت روچا عبادتانی تہا الصلاۃ، نماز ہے گی۔ نماز جستیں۔ صلاۃ لفظ عربی لفظے، ایشی معنی معنی لغت لینگویج تہا نہ رویں، گرامر تہا، بلکہ ایشی معنی کیا شرط سمجھے، ہمائی سرا کہ ای اتکگ۔ اقیموا الصلاۃ، ہما نبی سرا، رسول سرا کہ ای لفظ اتکگ، آیا سمجھتگ اور آیا ونتگ اور آیا بیان کتا کہ جماعت نماز، ایوکا نماز، ای درستیں طریقہ بیان کتگا۔ مسلمانانی تاکہ اولا بگر تا آخرا مرچی درست ای چیز سرا اتفاقا، ہچ اختلاف نہیں، چاہے ہرچ گروپ مسلمانی بھی بغیر چہ ذگریاں اور حتی کہ شیعہ ہم پنچ وقت قائل ہیں، بلے آوشانی دو دو جماعش کنا پدا کہ نماز نیستیں یا نماز پنچ وقت فرض نہیں یا کہ نماز کنے شر و ذکر کنے شر، ای مرچیگیں گپے، ای چیزے سال گپے، ای صریح کفر منی واجہ براتاں۔ ای قرآن نہ منگیں، قرآن انکار کنگیں، ہزارہانی، صدانی آیات کہ ہستاں، آن توکا لفظ نماز ہستیں۔ رسول حدیث اودا کہ لفظ نماز اتکا، ایشانی انکار کنگیں، نہ منگیں۔ اسلام بنیاد ہشت انکار کنگیں۔ لہذا وتی عاقبت فکرا بکنے و بسوچ فکر بکنے کہ اے تفسیر مرچی کہ ما و شما وتی جوانانی ذہنا دیگائیں، ہاں مستر قیامت روچا شن گناہ بے بڈا واں۔ قیامت روچا جست بی نماز ہے اور ہر کس کہ تو گمراہ کتا، آئی جست ترا بی۔ اگر تو زانتا، اگر تو نزانتا، بگو من نزاناں۔ اگر زانے پاد پر دیے، نماز لفظ معنایا اور نماز معنایا تاب دیے، ایدم آدما، قیامت روچ ہرچی کہ نادانے، اے بے علم، کم علم، کہ تی پشتا کپتگاں، اے درستانی گناہ بیت۔ نجات نہیں اودا، نہ مال نجات داں، نہ ترا نسب نجات داں، نہ ترا قومیت نجات داں، اور نہ کہ ترا دگہ چیز رستگار کاں، الا ہمیں تی ایمان ہے، اگر دنیا تا ہستے، اگر نہ دنیا ایمان نیست و شتے، بلاہیں خسرانے، بلاہیں نقصانے، بلاہیں تاوانے۔ ہر کس وتی فکرا بکاں۔ تو اے حدیث تہا واجہ رسول فرمانی کہ مئے گو کافران درمیان فرق نماز ہے گیں۔ اللہ تعالی ہدایت بداں و توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔